السلام علیکم دوستاں، بڑے ہیر میرے خوشے ٹینٹے طبیعت وشنو، اللہ شر خوش و آباد کنا۔ مئی طرفا را مرشی شارا عید، روزہ، نماز، ترابی، عبادت، تہجد کل مبارک باتاں۔ ما دات کو کچی کنارا یکے دیاں۔ استا دوستاں ویڈیو یکے پر کنو، کچی کنارا پیدا نو، عید مبارکی دوں۔ اللہ شر خوش و آباد کنا۔ تیا بڑے ہیر میرے خوشے ٹینٹے کچی کنارا یکے دیاں، سنگتا لیویز صاحب پجیا۔ تیا بڑا صاحب۔ دعائیں من شتا بڑا خوش ہے۔ آئے رے۔ دعائیں الحمدللہ۔ تا بڑا صاحب۔ شکر ہے اللہ شتا بڑا ہیر میرے۔ آئے رے۔ ایک اچھی ہے تھانے را یکے دیاں صاحب۔ اے 9 نمبر شاخ موزہ شاز نے۔ ماشاءاللہ۔ تیا ہیر میرے صاحب۔ من تا بڑا خوش ہے، سوری ہیر من۔ ہائے رے، دعائیں۔ الحمدللہ۔ جوانی گوستا۔ تئی دعا کو بالکل جوانی گوستا۔ ماشاءاللہ۔ تیا تا بڑا ہے۔ شکر ہے مالک ہے، تا بڑا خوش ہے۔ الحمدللہ۔ اللہ پاک ءِ لکھیں کرم سنگتاں، اے کچی کنارہ ہیں، آ صاحب چوکی ہیں، او ڈیوٹی اندنی، آ کچی کنارہ 9 نمبر شاخ باغ ہیں۔ او دا ویڈیو لافا نظر اتکا جونی نیاگنی۔ تیا بڑے دوستاں خوش ٹینٹے ہیر میرنو۔ اللہ شر خوش و آباد کنا، باز مہربانی می دوستاں۔ ٹھیک ہے سنگت؟ مہربانی، مہربانی، شکریہ، شکریہ، مہربانی، مہربانی۔